ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى 1-مارت دوكلات ئېلان قىلىپ، خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندىن 80 مىڭدىن ئارتۇق ئۇيغۇر ياشلىرىنى قۇل قىلىپ، ئۇلارنى 2017-يىلدىن 19-يىلغىچە بولغان ئارىلىقتا مەجبۇرىي ئەرزان ئەمگەك كۈچى قىلىپ ئىشلەتكەنلىكى ئوتتۇرىغا قويۇلدى. دوكلاتتا 2 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر، قازاق ۋە باشقا مۇسۇلمانلارنىڭ جازا لاگېرىغا قامالغانلىقىغا 2 يىلدىن ئاشقانلىقى ۋە شەرقىي تۈركىستاندىن كەلگەن مەھبۇسلارنىڭ ناچار شارائىتتا ئەسلىھەلەردە مىللىي قىممەت قارىشى، ئەنئەنىسى، مەدەنىيىتى ۋە ئانا تىلىدىن ئايرىۋېتىلگەنلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ۋاشىنگتون پوچتا گېزىتىدە «ئۇيغۇرلار سېتىلىدۇ» ماۋزۇلۇق ئېلان قىلىنغان دوكلاتتا خىتاي كوممۇنىست پارتىيىسىنىڭ دىننى چەكلىمىسىنى تېررورچىلار، بۆلگۈنچىلەر ۋە دىنىي ئاشقۇنلار دېگەن ناملار بىلەن مۇسۇلمان تۈركلەرنى قولغا ئالغانلىقى ۋە خەلقئارا جەمئىيەتكە «بىز ئۇلارغا تېررورچىلارنى كەسپىي تەربىيەلەش ئارقىلىق جەمئىيەتكە قايتا ئېلىپ كېلىمىز» دېدى. شۇنىڭدىن باشلاپ ئۇ كەسپىي تەربىيەلەش مەركىزى دەپ ئاتالغان لاگېرلاردا ئۇزۇن مۇددەت تۇتۇپ تۇرۇلۇۋاتقانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەكىللىرىدىن تەشكىل تاپقان بىر ئۆمەك شەرقىي تۈركىستاندا كۈندىن-كۈنگە ئېشىۋاتقان ۋەھىمە ۋەزىيىتىنى ئەنقەرەدە كۈن تەرتىپكە ئېلىپ كېلىشى ئۈچۈن ئاق پارتىيەنىڭ ئەنقەرەدىكى باش مەركىزىدە تاشقى ئىشلارغا مۇناسىۋەتلىك ئاق پارتىيە مۇئاۋىن رەئىسى جەۋدەت يىلماز، ئاق پارتىيە رەئىسى ۋەكىلى نومان كۇتۇلمىش قاتارلىق رەھبەرلەر بىلەن كۆرۈشتى. شەرقىي تۈركىستاندىكى بۈگۈنكى ۋەزىيەت ۋە كورونا ۋىرۇس سەۋەبلىك خەلقنىڭ بېشىغا كەلگەن بالايىئاپەتنىڭ چېكىگە يېتىپ، نەچچە ئون مىڭلىغان ئۇيغۇر ۋە قازاق ياشلىرىنى قۇل ئورنىدا خىتاي زاۋۇت فابرىكىلىرىدا مەجبۇرىي ئىشقا سېلىنىۋاتقان ۋەزىيىتى ئەكس ئەتتۈرۈلدى. تۈركىيە باش بولۇپ، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىكى مۇناسىۋەتلىك ئورۇنلارغا شەرقىي تۈركىستاننىڭ نۆۋەتتىكى ھەر تۈرلۈك مەسىلىلىرىنى بىر تەرەپ قىلىش توغرىسىدا تەلەپ سۇنۇلدى. ئامېرىكىدا ياشاۋاتقان دېموكراتچى خىتايلار خىتاي كومپارتىيىسىنىڭ پاكىتنى يوشۇرۇۋاتقانلىقىنى ۋە كىشىلەرنىڭ پىكىر بايان قىلىش ئەركىنلىكىنى چەكلەۋاتقانلىقىنى تەنقىد قىلدى. ئامېرىكا ئاۋازىنىڭ باياناتىغا قارىغاندا، دېموكراتچى خىتايلار خىتاي كوممۇنىستلىرىغا قارشى نامايىش قىلغان، بولۇپمۇ ۋاشىنگتون، نيۇ يورك، سان فرانسىسكو، لوس ئانژېلېس ۋە سان دىياگو قاتارلىق شەھەرلەردە خىتاينىڭ مۇستەبىتلىكىنى كومپارتىيىنىڭ باشلىقى شى جىنپىڭدا دەپ ئەكس ئەتتۈرگەن. نامايىشنى تەشكىللىگۈچىلەرنىڭ بىرى مۇخبىرلارغا سۆز قىلىپ، شى جىنپىڭنىڭ دۇنيا ۋە ئىنسانىيەتكە ئاپەت ئېلىپ كەلگەن ۋۇخەن ۋىرۇسىدىنمۇ خەتەرلىك ئىكەنلىكىنى، ئۇنىڭ سىياسىتى ئۇنىڭ ئاساسلىق جىنايىتى ئىكەنلىكىنى تەكىتلىدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، نامايىشقا قاتناشقان خوڭكوڭ كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى خەلقئارا جەمئىيەتنىڭ خىتايدا يۈز بېرىۋاتقان ئىشلارغا دىققەت قىلىش كېرەكلىكىنى، خىتايدا يۈز بەرگەن ۋەقەلەرنىڭ دۇنياغا تەسىر كۆرسىتەلەيدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. ئامېرىكا دائىرىلىرى پۈتۈن مەملىكەتتە كورونا ۋىرۇس سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغانلار سانىنىڭ 21گە يەتكەنلىكىنى ئۇقتۇردى. فلورىدادا ئىككى، كالىفورنىيەدە بىر كىشى ھاياتىدىن ئايرىلغان. ئامېرىكا كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزى بولسا خىتاينىڭ ۋۇخەن شەھىرىدىن يولغا چىققان كالىفورنىيە دېڭىزىدا تۇتۇپ تۇرۇلۇۋاتقان 5000 كىشىلىك يولۇچى كېمىسىدىكىلەر بىلەن بىرلىكتە 33 شەھەردە بايقالغان كورونا ۋىرۇسى يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 512گە يەتكەنلىكىنى بىلدۈردى. كالىفورنىيە ۋە نيۇ يوركتىن كېيىن غەربىي جەنۇب تەرەپتىكى ئورېگون شەھىرىدىمۇ جىددىي ئەھۋال ئېلان قىلىندى. يەنە بىر تەرەپتىن، ياۋروپادا كورونا ۋىرۇسى سەۋەب بىلەن ئۆلگەنلەر سانى ئاخىرقى 2 ھەپتىدە 366گە يەتكەن. ئىتالىيەدىن كېيىن ئەڭ يۇقىرى ئۆلۈم ۋەقەسى يۈز بەرگەن فرانسىيەدىمۇ ئۆلگەنلەر سانى ئېشىپ بارماقتا. فرانسىيەدە سەھىيە مىنىستىرلىكىگە تەۋە ئاممىۋى توردىن ئېلان قىلىنغان ئۇقتۇرۇشىدا، مەملىكەتتە كورونا ۋىرۇس سەۋەبلىك ئۆلگەنلەر سانىنىڭ 19قا چىققانلىقىنى، يۇقۇملانغۇچىلار سانىنىڭ 1126گە يەتكەنلىكىنى ئېلان قىلغان. شۇنداقلا ئىراندا كورونا ۋىرۇس سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغانلار سانى بىر كۈندە 49 كىشى بولۇپ، جەمئىي 194 كىشىگە يەتكەن. ۋىرۇس تېز سۈرئەتتە ئىراننىڭ پۈتۈن شەھەرلىرىگە تارقالماقتا. خىتايدىن كەلگەن ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، يېڭى تىپتىكى تاجسىمان كورونا ۋىرۇسى سەۋەبلىك ھاياتىدىن ئايرىلغانلار سانى 3000دىن ئېشىپ كەتكەن. دۆلەتلىك سەھىيە مىنىستىرلىكىنىڭ يازما باياناتىغا قارىغاندا، يېقىنقى 24 سائەت ئىچىدە 24 ئادەم ۋىرۇس سەۋەبىدىن ئۆلگەن، 40 يېڭى يۇقۇملانغۇچى بايقالغان. بۇنىڭ ئۈچ نەپىرى خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدىن. ھازىر خىتايدا ئومۇمىي يۇقۇملانغۇچىلار سانى 80 735كە يەتكەن. يەنە بىر تەرەپتىن، سەئۇدى ئەرەبىستان يېڭى تىپتىكى كورونا ۋىرۇسىغا قارشى تۇرۇش كۈرىشىدە مىسىر، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى ۋە بەھرەين قاتارلىق توققۇز دۆلەت بىلەن ئايروپىلان ۋە پاراخوت تىرانسپورتىنى توختاتقان. سەئۇدى ئەرەبىستان رەسمىي خەۋەر ئاگېنتلىقى ئىچكى ئىشلار مىنىستىرلىكىنىڭ رەسمىي مەنبەلىرىگە قارىغاندا، ھۆكۈمەت بۇ دۆلەتتە ياشايدىغان پۇقرالار ۋە چەت ئەللىكلەرنىڭ ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى، كۇۋەيت، بەھرەين، لىۋان، سۈرىيە، جەنۇبىي كورېيە، مىسىر، ئىتالىيە ۋە ئىراققا ساياھەت قىلىشنى ۋاقتىنچە توختاتقان.